سامريا سيتي كي دواركاديس بغوان كي چلو سكي مها چالي جاها بسي برجرا سكي ایک پرمند دو کاج سمرا تاری مایا کو پایا سمرا تاری مایا لو پایا کونی پار رے بیت کونی جانا رے دیا لوٹینا خوشی کبھی غم ہوتا ہے ہمارے مال صاحب کے نت کے اوپر تالی ہوئی بجاتا جن کے ہاتھوں میں دم ہوتا ہے نت پر گر ورداری आपको सात दिन की देवनारायण कथा सुनाएंगे
की